الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله माशाल्लाह ये थे माशाल्लाह हाफिज़ सुहेब भाई जो उन्होंने बहुत ही प्यारी अज़ान दी माशाल्लाह अल्लाह पाक कबूल फरमाए।